السلام علیکم گلیں چاروکاں، شمارا من وش اتک کنیں وتی یوٹیوب چینل ءَ۔ اور مرچی ما کستیں جنرل ٹاپک زرتا اتکیں شمے دیما۔ جنرل ٹاپک مئے کرا چی ایں؟ مئے کرا FATF ایں، بزاں کہ فائنینشل ایکشن ٹاسک فورس، بلکیں شما اشی نام اشکتا۔ کہ مرچی ما چاراں کہ FATF بزاں کہ فائنینشل ایکشن ٹاسک فورس چی اے، کدی وجود اتکا، آئی کار چی ایں، پرپس چی ایں، اور آئی سیادی گوں پاکستان چی ایں۔ تو ما شما وتی لیکچر شروع کنن نے۔ اول سرا اوریجن چارن نے۔ اوریجن اش ایں کہ made by Group 7 in 1989۔ سجنا پیش گروپ 7 چی اے؟ پرچہ کہ اشرا بنائینتا گروپ 7 ءَ؟ گروپ 7 مئے کرا تی ہفت انچیں ممالک اتاں کہ آ ویل ڈیولپڈ ممالک اتاں، یعنی ویل ڈیولپڈ کنٹریز اتاں۔ آناں ہمے محسوس بوت کہ بھئی یک انچیں مارا ایکشن ٹاسک فورسے بنائینگی ایں کہ آ ملک ءِ توکا لہتیں چیزاں مانیٹر بکنت۔ آ چیز چیاں دیما چاران نے۔ گڑا G7 بزاں کہ گروپ 7، آئی توکا کجام کجام ملک مان اتاں؟ آئی توکا کستیں مئے کرا امریکہ، کینیڈا، اٹلی، جاپان، برٹین، فرانس، جرمنی۔ اے ہپتیں ملک کستیں مان اتاں گروپ 7 ءِ توکا، بزاں کہ G7 ءِ توکا۔ نوں ما شما ڈیفینیشن چارن نے کہ فائنینشل ایکشن ٹاسک فورس ءِ ڈیفینیشن چی ایں۔ ڈیفینیشن چی سک باز دیگ بوتا، باز دیگ بیتیں، بلے یک جنرل ڈیفینیشن کہ من ہمے سمجھتا کہ دیگ بہ بی، ما شمارا ہمشی وانینن دیاں۔ چونکہ FATF is an intergovernmental organization to develop policies for the prevention of those illegal activities and the harm they cause to society from money laundering and terrorist financing. FATF گوشی یک انٹر گورنمنٹ آرگنائزیشن اے۔ انٹر گورنمنٹ آرگنائزیشن ما ہمارا گوشاں کہ یک نہ باز حکومت ءِ، بازیں گورنمنٹانی درمیان ءَ متفقہ یک انچیں آرگنائزیشن اے کہ آئی کار چی ایں؟ آئی کار اش ایں کہ پالیسیز ڈیولپ بکن۔ کجام پالیسیز ایں؟ ہما پالیسیز ڈیولپ بکن کہ آ پالیسیزانی بنیاد ءَ ہما جو الیگل ایکٹیویٹیز ایں، الیگل ایکٹیویٹیز مئے کرا چی ایں؟ Money laundering and terrorist financing، ایشانی وجہ چہ جو سوسائٹی ءَ را ہارم رسی، نقصانات رسی، ہما نقصاناتانی روک تھام ءِ واسطہ پالیسیز بنائینگ۔ اے ڈیفینیشن بو۔ نوں ما چاراں ایم اے، یعنی کہ پرپز چی ایں ایشی؟ ایشی پرپز ما چاراں ایشی to combat money laundering and terrorism financing۔ ایشی دو پرپز ایں، دو مقصد ایں۔ ساری ءَ چونا اول ایشی مقصد بوتا منی لانڈرنگ، بلے ایشاں 2001 ءَ، 2001 ءَ ایشاں ٹیررسٹ فائنینسنگ بھی مان کتا ایشی توکا۔ ایشی دو مقصد ایں، ایشی چی ایں کہ یکے تو منی لانڈرنگ ءِ خاتمہ کنگ، یعنی جو بلیک منی جو ہرچی کہ ہستیں، کالا پیسہ ما گوشاں اردو ءَ، آئی روک تھام کنگ، آئی ختم کنگ دنیا ءِ توکا۔ اور دومی ایشی کہ جو ٹیررزم فائنینسنگ ایں، یعنی ہما جو کالعدم تنظیم ایں، جو ہما دہشت گرد تنظیم ایں، ہما دہشت گرد تنظیمانی جو فائنینس ایں، کہ آناں جو فائنینشل سپورٹ ہستیں، آ سپورٹ ءَ ختم کنگ۔ ٹھیک ہے؟ ٹوٹل جو فائنینشل ایکشن ٹاسک فورس ءِ اسٹینڈرڈز ایں، آ 40 ایں۔ اسٹینڈرڈز چی ایں مئے کرا؟ اسٹینڈرڈز مئے کرا ریکمنڈیشنز ایں۔ ریکمنڈیشنز مئے کرا چی ایں؟ یعنی ہما نصیحتے گوشے یا ہما سجیشنے گوشے، ایڈوائسے گوشے، جندے ایشانی وتی جندے پوائنٹس ایں کہ بھئی 14 پوائنٹس ایں، یک ملکے ءَ را اے 14 پوائنٹس سرا کستیں پورا پورا اترگی، آگی اور اے 40 پوائنٹس، 40 پوائنٹسانی مطابق آرا وتی ملک ءِ توکا money laundering plus terrorist financing ختم کنگی۔ ایشی چہ دیما ما چاراں ٹوٹل ممبر چیچک انت۔ FATF ءِ ٹوٹل ممبر مئے کرا 39 ایں، بزاں کہ 39 کنٹریز ایں۔ انو FATF ءِ توکا ٹوٹل 39 کنٹری ماں، 39 ملک ماں، یعنی کہ 39 ملک ءِ توکا FATF functional ایں۔ ایشی چہ پد ما ایشی لسٹاں چاراں، بلکہ شما ایشی لسٹانی نام اشکتا۔ لسٹ مئے کرا چی ایں؟ ایشی لسٹ مئے کرا دو ایں۔ یکے مئے کرا بلیک لسٹ ایں، یکے مئے کرا گرے لسٹ ایں۔ اے لسٹ فنکشن چی ایں اور اے لسٹ توکا ما کجام کنٹریز مان کناں، ایشی من نوں ما شما چارن۔ مئے کرا جو بلیک لسٹ ایں، بلیک لسٹ ءِ توکا صرف اور صرف پوری دنیا ءِ توکا دو کنٹریز ایں، بزاں کہ دو ملک ایں، یکے مئے کرا ایران ایں، دومی نارتھ کوریا ایں۔ اے بلیک لسٹ ءِ توکا پرچا مان کتگ ایں؟ وجہ چی ایں؟ وجہ اش ایں کہ ایشانی سرا اے ثبوت بوتا، اے پروف بوتا کہ ایران اور نارتھ کوریا جو استاں، آ کستیں منی لانڈرنگ ءِ توکا ملوث ایں، بزاں کہ منی لانڈرنگ ءِ توکا ایشانی سکیں بلائیں دستے مان ایں۔ اور دومی اش ایں کہ جو ہرچی کہ دہشت گرد تنظیم استاں، ٹیررسٹ آرگنائزیشن استاں، جو من دہشت گرد استاں، آناں ایشانی بلائیں فائنینشل سپورٹ استیں ایشانی۔ ایشی پد مئے کرا گرے لسٹ ایں۔ نوں اچھا، ایشی سائیڈ افیکٹس چی بہ رندا کہ کجام کجام لسٹ ءِ توکا بیتیں، آئی ما رندا ڈسکس کنیں۔ نوں گرے لسٹ ایں، گرے بھی لسٹ ایں، گرے لسٹ ءِ توکا ٹوٹل 18 ملک مان، اور 18 ملکانی توکا پاکستان شمار ایں گوں، بزاں کہ انکلوڈڈ ایں۔ پاکستان کدی انکلوڈ بوتا؟ پاکستان وھدے کہ PML-N، بزاں کہ نواز شریف جو گورنمنٹ ءِ چندیں وھد پش کپتگ ءَ، مئے چندیں وقتانی توکا پاکستان اشاں شمار کت، جون 2018۔ چوناں پاکستان 2012 بھی برے ایشی توکا مان بوتا، بلے پاکستان جو ہمے 40 اسٹینڈرڈز ایں جو کہ FATF ءَ داتگ انت، FATF ءِ اسٹینڈرڈز سرا اتکگ ءَ گڑا لسٹ ءَ چہ کشت۔ بلے نوں پدا دوبارہ اشرا گرے لسٹ ءَ کتا۔ نوں وجہ چی بوتا گرے لسٹ ءَ کنگ ءِ؟ وجہ اے بوتا، گوشتگ کہ بھئی الزام لگتگ کہ involved in money laundering and terrorism financing۔ وجہ دو بوتگ۔ وجہ اش کہ بھئی کستیں تو پاکستان منی لانڈرنگ ءِ توکا تو ملوث بوتگ ئے، دومی اش کہ تو ٹیررزم فائننس، یعنی کہ تو ہما جو دہشت گرد تنظیم استاں، آنی سپورٹ ءَ، آناں فائنینشل اسسٹنٹ داتا، مالی معیشت تو آناں پرووائیڈ کتا، اے کستیں ملوث بوتگ ئے۔ نوں مئے کرا کہتے ہیں سائیڈ افیکٹس۔ سائیڈ افیکٹس مئے کرا چی آں؟ یعنی اگہ یک ملکے بلیک لسٹ ءَ بہ بی، یک پدا گرے لسٹ ءَ بہ بی، چنی سائیڈ افیکٹس چی آں، نقصانات چی آں؟ اگہ یک ملکے جو بلیک لسٹ ءَ ایں، آئی تو مستریں جو نقصان ایں، آ نقصان مئے کرا اکنامک لائف ایں، ہارشز ان اکنامک لائف۔ جو یعنی آئی معیشت جو بی، معیشت تباہ بیت ایں۔ چون تباہ بیت ایں؟ انو بلیک منی ایں۔ بلیک منی چون پروڈیوس بیت ایں؟ بلیک منی ءَ را اصل اوریجن نیست ایں نا، آرا یک سورس نیست ایں کہ کجا اتکا۔ آئی جو پشت و پہناد ایں، آئی جو بی و بنیاد ایں، بی و بنیاد جند گار ایں۔ اس مئے کرا نارکوٹکس است ایں، یعنی کہ جو منشیات ایں، منشیات زر سورس نے، پرچہ منشیات ایک ایلیگل ایں۔ ایون دو جو مئے ڈیزل ءِ کار بیت ایں، ڈیزل ءِ کاروں اشاں کستیں بلیک ءِ توکا کتا۔ یعنی ڈیزل ءِ جو زر ایں، آرا ما کالا پیسہ گوشاں، بلیک منی گوشاں۔ اچو زر یک جاگہ ڈیزل ءِ کہ ترا رسگ ایں تو اشاں یک جاگہ بینک بھی جت نہ کنے۔ لہتے پالیسیز استاں کہ را دگہ ٹاپک ایں۔ تو اولی مئے کرا جو سائیڈ افیکٹس چی بیت ایں، چاہے بلیک لسٹ بھی بیت ایں، بلیک لسٹ ءِ توکا کمو گیشتر بنت ایں، اور چاہے گرے لسٹ بھی بیت ایں، اولی چی اکنامک لائف ایں۔ یعنی آئی جو ملک معیشت بھی تباہ بی۔ دومی ایش جو انٹرنیشنل کنٹریز استاں، یعنی جو ہرچی کہ بین الاقوامی ملک ایں ٹوئیں ٹوئیں، آ ترا لون نہ دیاں۔ ٹھیک ہے نا؟ ترا لون کہ نہ دیاں، تئی کستے ملک معیشت تباہ بیت ایں۔ نوں پاکستان مثال بزورے، پاکستان چیچو قرضدار ایں۔ یعنی ادا یک چکے جو پیدا نہ بوتا، کستے مات ءِ لاپ ءِ توکا ایں، آ ساری وامدار ایں، قرضدار ایں۔ چی وجہ چی ایں؟ وجہ چی کہ پاکستان ءِ توکا تئی بلیک منی سک باز ایں، منی لانڈرنگ سک باز بیت ایں۔ منی لانڈرنگ ءِ علاوہ کستیں تئی ادا جو دہشت گرد گروپ استاں، ٹیررزم جو ہرچی استاں آرگنائزیشن، آنی کستے فائننس بیت ایں، فائنینشل اسسٹنٹ آناں رسیت ایں۔ یک مستریں وجہ ہمیش ایں۔ اور سیمی جو موسٹ امپورٹنٹ ایں، آ چی مئے کرا، آ ایش ایں کہ جو انر پیس ایں، یعنی ملک ءِ inner peace of the country آ ڈسٹرب بی۔ جو ملک ءِ جند ءِ سکون توک ءِ پبلک آرڈر گوشے، ٹرانکولیٹی گوشے، آ ختم بی۔ چون ختم بی؟ اور مثال دیں۔ انو جو ملک ءِ توک ءِ ہرچی کہ ٹوئیں ٹائیکون استا، بزنس ٹائیکون یا دومی سیریں طبقہ مردم ایں، آ ٹیکس پے نہ کن۔ ٹیکساں دزی۔ ٹیکساں کہ پے نہ کنت ایں، ٹوئیں پے نہ کنت ایں یا منی لانڈرنگ ءَ چہ کجام حساب ءَ زر ڈن ءَ کشی ملک ءَ چہ۔ تو جو غریب طبقہ ایں، آ و لگتمال ایں، آرا ٹیکس ہر چیزا پے کنگی ایں۔ تو موبائل کارڈ زورے تہ ٹیکس پے کنگی ایں، تو سگریٹ زورے تہ ٹیکس پے کنگی ایں، تو کاپی زورے تہ ٹیکس پے کنگی ایں، ایون تو قلمی بھی زورے تو ٹیکس پے کنگی ایں۔ ادا مرگے سرا ہوں ٹیکس ایں، تو کفنی زورے تو ٹیکس پے کنگی ایں۔ تو یک غریبی مڈل کلاس آئی ساری تنخواہ 15,000، 15,000 تو 8,000 کہ وسرا ٹیکس روت ایں، آ غریب و کستیں جو فائنینشل جو بیک گراؤنڈ ایں یا اسٹیٹس ایں، یا گنتر لو بھی کپیت ایں۔ فائنینشل اسٹیٹس کہ لو بیت ایں، یک مردمے کہ آئی کرا زر نہ بی، آئی کرا سیلری نہ بی، انکم نہ بی، ہما آئی ضرورت پورا نہ بوگا بنت ایں، آ کستیں کرائم نیمگا رو، کرائم نیمگا کہ روت ایں، کرائم ریٹ کہ بڑیت ایں، ملک توکا پیس نہ بی، لا مینٹیننس وغیرہ ڈسٹرب بنت ایں۔ تو اے چندے نقصانات ایں۔ خیر، اے سائیڈ افیکٹس اتاں، بلے مستریں جو سائیڈ افیکٹس مئے کرا استیں، دو آں، یک اکنامک لائف، یعنی ملک معیشت تباہ و برباد بی، ٹھیک ہے۔ دومی ایشیں کہ جو تر ملک لون نہ دینت ایں اور ملک امیج بھی خراب بیت ایں۔ بزاں کہ ملک جو امیج ایں انٹرنیشنل سطح، بالا سطح خراب بی۔ جو آخر چیز ہے نالج ٹو FATF، یعنی FATF آرا، فائنینشل ایکشن ٹاسک فورس آرا چون معلوم بیت ایں کہ بھئی پاکستان توکا منی لانڈرنگ بوگا ایں یا پاکستان توکا کستیں جو دہشت گرد تنظیم استاں آن پاکستان سپورٹ کنگا ایں یا دومی ملکی بھی، سیمی ملکی بھی، ہرچ ملکی بھی بیت ایں، آ چون زان؟ گڑا اے زانگے واسطہ آئی وتی یک گروپے بنائینتا، برانچے بنائینتا، آرا ما گوشاں ایشیا Pacific group, APG۔ Asia Pacific group, APG، مئے کرا کستیں تئی یک برانچے FATF ءِ، آ ریجنل انٹر گورنمنٹ باڈی، یعنی ہمک ریجن ءِ توکا یک آئی برانچ استیں، پاکستان بھی، برٹن بھی، امریکہ بھی استیں۔ ایشی کار چی ایں؟ ایشی کار ایں ریسپانسبل فار مانیٹرنگ، اے ذمہ دار ایں کہ مانیٹر بکن اور پرووائیڈ بکن رپورٹ۔ یعنی مثلاً تی ملک ءِ توکا ایں، ملک ءِ توکا ایں، تی ملک ءَ مانیٹر کن، تی ملک ءِ ٹرانزیکشن ہرچی کہ بوگا ٹرانزیکشن ءَ مانیٹر کن، تی چیچو زر در آگا، چیچو زر پترگا، زر چون روگا، زر کجا چہ پیداک ایں، آ کہ زر پیداک ایں، آنی اوریجن چی ایں، ہر چیز کہ تی ملک ءِ توکا پورا سروے کن، تی رپورٹ ءَ جوڑ کن بنائینی، رپورٹ جوڑ کت، پدا رپورٹ ءَ داں FATF ءَ را۔ کہ بھئی اے کستیں رپورٹ ایں، اے رپورٹ ءِ توکا ایش ایں۔ FATF report ءَ چاری، اگر آئی توکا تئی ملک ءِ توکا اے نشاندہی بوتا کہ تو کستیں ملوث بوتگے منی لانڈرنگ ءِ توکا، تو کستیں ملوث بوتگے فائنینشل اسسٹنٹ ءَ، مشن، تئی تنظیم جو استاں دہشت گرد آنی واسطہ، گڑا ترا کستیں ہما تئی اسٹیٹس ءِ مطابق ترا بلیک اور گرے لسٹ ءَ کن۔ اور یک آخر دگہ گپے، گرے لسٹ ءِ توکا یک چیزے من گوشگا بیال بوتاں۔ گرے لسٹ ءِ توکا ہما جو کنٹریز مان آں، آ کنٹریز چون کناں، گوشن ٹھیک ہے، مئے ملک ءِ توکا اے چیز استاں، فالٹ استاں کہ مئے ملک ءِ توکا کستیں منی لانڈرنگ بھی بوگا ایں، مئے ملک ءِ توکا کستیں زر دراگا ایں، پہ ٹیررزم جو آرگنائزیشن استاں، آن سپورٹ رسگا ایں۔ اے گپا ما منوکیں، بلے ما چون کناں، ما شمئے گوما بالکل ہم کوپگ بیں اور اے جو منی ملک ءِ توکا مسئلہ استاں، ایشاں ما ختم کنیں۔ یعنی گرے لسٹ ءِ توکا ہما ملک جس کہ پاکستان ہے، پاکستان گوشی ٹھیک ہے بھئی، من منتا منی توکا اے فالٹ استاں، بلے من چون کنی، من تئی گوما ہم کوپگ بیں اور کوشش وتی ہمے کنیں کہ منی ملک ءِ توکا کستیں منی لانڈرنگ ءِ خاتمہ بہ بی اور ٹیررزم فائننس ءِ خاتمہ بہ بیت۔ اے دو چیز ختم بہ بنت۔ مرچی لیکچر مئے کرا ہمیشہ فائنینشل ایکشن ٹاسک فورس ءَ، FATF ءَ، آئی اوریجن، آئی ڈیفینیشن، آئی ایم، پرپز، آئی لسٹس، آئی سائیڈ افیکٹس اور FATF ءِ جندے نالج کہ ہر چون رسیت ایں، اے سجہ ما ونتاں۔ امید ایں کہ شمارا اے سمجھات کہ FATF چی اے۔ FATF جن چون باز امپورٹنٹ ٹاپکے بھی، اے کہتے ہیں، ہرچی کہ شما کمپٹیٹیو ایگزامز وغیرہ اودا بھی کہتے ہیں اور جنرل شمارا اے نالج بھی شما جاگہ گپ کت کنے، ڈیبیٹ کت کنے۔ باقی انشاءاللہ کوشش کنیں نیکسٹ ٹاپک یا ما چو دگہ جنرل ٹاپک بزوریں بیائیں گوں کہ آ شمارا فائدہ بدنتیں۔ اور آخریا شمئے منتواراں اور مئے یوٹیوب چینل سبسکرائب بکنے اور شیئر بکنے۔